السلام علیکم گلیں راج، ہر جاگہ ءَ سلامت بات ئے۔ من شمئے کستر رحمت غلام۔ انچو شما سرپد ئے کہ مئے یک نوکیں تامرے پیداکیں، آ تامر ءِ نام ایں کجیں لشو۔ شما مئے گوستگیں تامر چارتگ انت و مئے سنگتاں شما جوانیں وڑے ءَ دل بڈی داتہ و مئے سنگتانی حوصلہ افزائی کتگ۔ ما شمئے ہمے دل بڈیانی پدا وتی نوکیں تامر کجیں لشو بندات کتہ و آئی ءِ توکا بلوچی زبان ءِ نامداریں ازمکار کار بستگ انت۔ امیت کناں کہ اے تامر شمارا چہ گوستگیں تامراں چہ انگہ اے دوستر بیت انت۔ گوں شما یک دزبندی ہمیش انت کہ مئے یوٹیوب چینل ءَ بزاں رحمت غلام یوٹیوب چینل ءَ سبسکرائب بکن ئے تاکہ پہ وہد شمارا تامر سر بہ بیت۔ و بازیں مئے مات و گہار ہستاں کہ مئے بلوچی فلماں چاراں، ورنا و کماش ہستاں کہ آہاں موبائل گوں سبسکرائب کنگ نہ زاناں۔ ما شمئے دیما یک ویڈیو کاراں کہ یوٹیوب بچار ہر کسی موبائل توکا مان انت۔ اے وڑا یوٹیوب ءَ کلک کن ئے، یوٹیوب کہ پچ بی، برزا چہ سرچ ءِ جاگہ لکھتا، سرچ ءِ جاگہ بلکھ رحمت غلام یوٹیوب چینل۔ رحمت غلام یوٹیوب چینل کہ ایشی کلک کن ئے، ڈائریکٹ منی چینل پچ بی، منی مونوگرام دیما کیت لکھتا آر جی، منی کسانیں فوٹوئی ہم لگتا، پدا مئے ویڈیو ہم جہلا ظاہر باں۔ ویڈیو کلک کن ئے، کونہ ءَ بچار لکھتگ سبسکرائب، ہمشی سبسکرائب کن ئے و کشا بچار گھنٹی ءِ بٹن ہم جتا گوں، ایشی ءَ بجن ئے۔ و ہر کس اے ویڈیو ءَ چارگا ایں، اے ویڈیو ءَ دیمترا شنگ و تالان بکن ئے و مردماں ہم بگوش ئے کہ ہمے وڑا مئے چینل ءَ سبسکرائب بکن ئے۔ ما ہمے امیت کنیں کہ ہمے ویڈیو کہ ما شمارا پیش داشت، شما یک و دو منٹ کش ئے پہ وتی فنکارانی واسطہ، فنکارانی چینل ءِ واسطہ، و ہمے وڑ مئے چینل ءَ سبسکرائب کن ئے و مئے نوکیں تامر ءِ ودارا بئے۔ انشاءاللہ زوت منی یوٹیوب چینل ءَ شنگ و تالان بی۔ ہر جاگہ سلامت بات ئے۔